پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اسرائیل ءِ وجود دنیا ءِ واستہ سیکورٹی ءِ رسک انت۔ اسپتال بازی فلسطینی زاہگانی شہادت انسانیت ءِ ہلاف انت۔ اسلام آباد ءَ فلسطینی سفارت خانہ ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ بلاول بھٹو ءَ گوشتگ کہ غزہ ءِ سرا اسرائیلی جارحیت میان استمانی قانون ءِ ہلاف ورزی اور جنگی جرم انت۔ آئی ءَ گوشتگ کہ فلسطینی حالات ءِ گیشیں نگیگ بوہان ءَ، بلے اقوام متحدہ ءِ نیمگ ءَ چہ زوت ءَ جنگ بندی ءُ انسانی بن ءِ سرا بمباری ءِ سرا بندش جنگ ءِ اتفاق رائے جوڑ کنگ نہ بوتگ، آ کہ باز بژن ءِ گپ انت۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ غزہ ءَ معصوم انسانی جانانی سلامتی ءِ واستہ عالمی برادری دیما بیت، آپریشنل انسانی راہداری ءِ قیام ءُ غزہ ءَ مسور فلسطینی داں انسانی کمک ءِ واستہ کرد ءَ ادا بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ مشرقی وسطی ءِ قیام امن ءُ ایمنی ءِ واستہ مسئلہ فلسطین ءِ گیش ءُ گیوار ناگزیر ءُ جیڑہ ءِ گیش ءُ گیوار ایوک ءَ آزات ءُ وتواک فلسطینی ریاست ءِ جوڑ کنگ انت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ گوشگ انت کہ پاکستان ترندیں وہد ءَ فلسطین ءِ مہلوکانی ہم کوپگ انت۔ وش نیوز، اسلام آباد۔